بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. مەن شۇ تەپەككۇر ھەققىدە بىراز سۆزلەي دېدىم. ئەمدى تەپەككۇر دېسە، زادى بۇ ئىنسان بىلەن ھايۋاننىڭ ئوتتۇرىسىنى پەرق قىلىدىغان نەرسە شۇ ئەقىل بىلەن تەپەككۇر بىلەن بولىدۇ. ئىنسانلار بار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، مەسىلەن، قۇرئاندا تەپەككۇر كەلىمىسى، پەقەت تەپەككۇر ئىسمى بىلەن 18 قېتىم زىكىر بولغان دەيدۇ. نازار دەيدۇ، بۇ دۇنياغا قاراش. مەسىلەن، بىر ئايەتتە، «أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت» دېگەن ئايەت بار. مۇشۇ دۇنياغا قاراش، كۆزنى، ئەقىلنى ئىشلىتىش 49 قېتىم زىكىر قىلىنغان دەيدۇ. دېمەك، بۇ ئىنسان داۋاملىق بۇ دۇنيادا ياشاشنى خالايدىكەن، ئەلۋەتتە، كۈندىن-كۈنگە تەرەققىي قىلىش، يېڭىلىنىش، يېڭىلىقنى ئوتتۇرىغا قويۇش ۋە قىلىۋاتقان ئىشىدا ھەر كۈنى يېڭىلىنىشنى تەلەپ قىلىدۇ. بۇ ھېلىقىدەك يا ئايلىق، باسقۇچلۇق، يىللىق ئەمەس، ھەر مىنۇت، سېكۇنتتا بىر يېڭىلىق پەيدا قىلىش. ئۇ شۇ تەپەككۇرغا ئاساسلىنىدۇ. ھەتتا ھېلىقى سەييىد سابىق دېگەن داڭلىق بىر ئۆلىما بار. بىزنىڭ ئىسلامىمىز دېگەن كىتابنى يازغان مەشھۇر ئالىم. ئۇنىڭمۇ كىتابنىڭ بېشىدا «التفكير هو الحياة» دەپ بىر ماۋزۇسى بار. دېمەك، تەپەككۇر قىلىش ھاياتنىڭ ئۆزى، ھاياتلىق. يەنى بىز ئەقلىمىزنى ئىشقا سالمىساق، دېمەك، بىز بۇ دۇنيادا ھەرىكەتلىك جىسىملارغا ئوخشايمىز، جانسىز. شۇنىڭ ئۈچۈن بۇ تەپەككۇر قىلىش لازىم. ئەمدى ھازىر بىز دۇنياغا قاراۋاتىمىز. غەرب دۇنياسى، ئامېرىكا جاھانگىرلىكى، ياپون باسقۇنچىلىرى دېگەندەك ھەممىسى بۇلار نېمە دەپ بۇ شەكىلگە، بۇ سەۋىيەگە يەتكەن؟ ئۇلار شۇ بىز مۇسۇلمانلار ئىشلىتىشكە تېگىشلىك بىزنىڭ قۇرئانىمىزدىكى بار بۇ ئىلىم تەپەككۇرنى ئۇلار بىزدىن ياخشىراق ئىشلەتكەن، ئۇلار بۇنى ئەمەلىيەتكە ئۇيغۇنلىغان ۋە شۇنىڭدىن پايدىلىنىپ دۇنيانى سورىغان. ئەمدى بىزمۇ ئەلۋەتتە مۇشۇ تەپەككۇرنى ئىشلىتىشىمىز لازىم. ئەمدى ھازىر مۇشۇ جاھانگىر دۆلەتلەر دېسەك، ئامېرىكىدىن تارتىپ تۈركىيەگىچە ھەممىسى بۇ تەرەققىياتنى پەقەتلا شۇ ئەقىلنى ئىشلىتىش، تەتقىقات بىلەن بولىدۇ. ھەر قانداق بىر دۆلەت، خۇسۇسەن مۇشۇ تەرەققىي قىلىۋاتقان، دۇنيانى سوراۋاتقان دۆلەتلەر ھېچقاچان قىلىدىغان ئىشلىرىنى، مەيلى دۆلەتنىڭ ئىشى، تەشكىلاتلىرى، خەلقنىڭ تۇرمۇشى، ھەممە نەرسىنى ئۇلىقىدەك دۇچ كەلگەن مەسىلىلەرنى ھەل قىلىش بىلەن ئەمەس، پەقەتلا تەتقىقات ئارقىلىق. شۇنىڭ ئۈچۈن بۇ غەرب دۇنياسى ھازىر، ھەتتا ئىسرائىل ئۆزىنىڭ دۆلەت كىرىمىنىڭ 6%تىن بەلكى 7 پىرسەنتىنى پەقەتلا مۇشۇ تەتقىقاتقا ئىشلىتىدۇ دەيدۇ. ئەمما ئەرەب دۇنياسى دېسەك، ئەرەب دۇنياسى ئۆزىنىڭ كىرىمىنىڭ مىليوندا 1 پىرسەنتىنىمۇ تەتقىقاتقا ئىشلەتمەيدۇ. يوق ئوتتۇرىدا ھېچ نەرسە. ئەمما شۇ تەتقىقات ئارقىلىق دۇنيانىڭكى ۋەزىيىتى، مەيلى ئەتراپتىكى بولسۇن، سىياسىي ۋەزىيەت بولسۇن، ئىقتىسادىي مەسىلە بولسۇن، ئىجتىمائىي تۇرمۇشتا بولسۇن، مۇشۇ تەتقىقاتنىڭ نەتىجىسىگە قاراپ تۇرۇپ، ئاشۇنداق سىياسەتنى بەلگىلەيدىكەن. ھەتتا تۈركىيەمۇ يېقىندىن بېرى 200 مىڭدىن، 300 مىڭدىن ئارتۇق ئادەمنى پەقەتلا مۇشۇ تەتقىقات ئۈچۈن ئىشقا سالىدىغانلىقىنى ئوتتۇرىغا سېلىۋاتىدۇ ئەمدى. ئەگەر بىز مەيلى بۇ خۇسۇسەن شەرقىي تۈركىستان خەلقى دېسەك، بىز بۇ تەتقىقات ئىشلىرى، جەمئىيەتچىلىك، دۆلەتچىلىك، سىياسەت، ئىقتىساد مەسىلىلىرىدە بىز ھازىرغا قەدەر يەنە شۇ سىفىر نۇقتىدىن ئاشالمايۋاتقان بىر ۋەزىيەت بار. بۇنى ئەگەر ھەقىقىي بىزنىڭ يۈكسىلىشىمىز، بۇ دۆلەتنى مۇستەقىل قىلىش مەسىلىسى بەك يىراق مەسىلە. بىز ئۆزىمىزنى، ئىنسانلىقىمىزنى ئىسپاتلاش، دۇنياغا ئۆزىمىزنى كۆرسىتىش، بىز ياشاۋاتقان بىر جەمئىيەتكە، مەيلى ئىجتىمائىي ساھەدە بولسۇن، ئىلمىي ساھەدە بولسۇن، ئىقتىسادىي ساھەدە بولسۇن، بىز ئۆزىمىزنى ئۇلارغا كۆرسىتىشىمىز لازىم. ئۇلارغا بىر ئىجابىي نەتىجە كۆرسىتىپ، ئۇ شۇ بىز ياشاۋاتقان دۆلەتتە بىر تەسىرىمىز بولۇشى كېرەك. ئەگەر تەسىرىمىز بولغان ۋاقتىدا سايلامدا بىزگە ياخشىلىق كېلىدۇ، بىزدىن سورايدىغان ئىش چىقىدۇ. ھەتتا دۆلەتنىڭ نۇرغۇن مەسىلىلىرىدە ما مىللەتنىڭ ما ئىشلىرى بار، ما ئالاھىدىلىكلىرى بار، يا بۇلارنىڭكى بىر ۋەزنى بار، بۇنىڭغا بىر شارائىت تۇغدۇرۇشىمىز لازىم دېگەندەك بىر بىزنى ئىنسان قاتارىدا مۇئامىلە قىلىدۇ. ئەگەر بىز ئۇنداق بولمايدىغان بولساق، قانچە سانىمىز جىق بولۇپ كەتسۇن، بىز بەلكى ياشاۋاتقان بىر جەمئىيەتكە پايدىلىق ئادەم بولماستىن، يۈك بولۇشىمىز مۇمكىن. بىزدىن قايسى ئۇسۇل بىلەن قۇتۇلۇشنى خالىسا، شۇنداق قۇتۇلۇشقا تىرىشىدۇ، ئەمما بىزنى ئۆزىگە جەلپ قىلىشقا تىرىشمايدۇ ئۇ زامان. بىز شۇنىڭ ئۈچۈن دۇنيانىڭ نەدە ياشايدىغان بولساق، بىز شۇ جەمئىيەتكە ياخشى، ياراملىق ئادەم بولۇش، شۇ جەمئىيەتتە بىز تەسىرىمىزنى پەيدا قىلىش، شۇ دۆلەت، جەمئىيەت بىزدىن ئىمكان بار پايدىلىنىشقا تىرىشىدىغان، بىزنى ئىتتىرىدىغان ئەمەس، بىزنى ئۆزىگە تارتىدىغان بىر ھالەتنى شەكىللەندۈرۈشىمىز لازىم. شۇنىڭ ئۈچۈن، گەپ ئۇزىراپ كېتىدۇ ھەرھالدا. مېنىڭ دەيدىغىنىم، بىز ھەرقانداق بىر ئىشنى قىلىشتىن بۇرۇن شۇ قىلىدىغان ئىشنىڭكى نەتىجىسى، ئۇنىڭ پايدا-زىيانلىرى، مەنپەئەتىمىز ۋە كەلگۈسىدىكى بىزگە بولىدىغان خەۋپ-خەتەرلەر ھەممىنى تەتقىق قىلىپ ئۆگىنىپ، ئاندىن بىر ئىشنى باشلىساق، ئىنشائاللا كەلگۈسىدە ناھايىتى چوڭ نەتىجىلەرنى قازىنىدىغان بولىمىز. ئاللا بىزگە نۇسرەت بېرىدۇ. ھەممىلىرىگە كۆپ رەھمەت. گەپنى ئۇزارتىپ قويماي.